السلام علیکم جی، راجہ بشارت تساں نی خدمت وچ حاضر ہاں جی، اپنی نویں ویڈیو نال، پٹھواری ویڈیو نال۔ تے تساں اساں نا چینل پہ تکنے ہو بشارت ہو۔ کل پرسوں اتھے بیٹھے سیاں تے اک بندہ پیا گل کرنا کہ یارا، میں رہنا سیاں کلر سیداں۔ کلر سیداں پنڈی سوں باہر ہے، قصبہ آ۔ تے لوک گچھیا کرن جناب، پنجابی فلماں تکیا کرن گچھی پنڈی۔ تے مکی والد صاحب جناب بڑا سختی چ رکھیا سا، تے والد صاحب نی طرفوں اجازت کوئی نہیں سی، جے دیر ہوئی گچھے تے مارنے سے۔ آنا اک روز بڑی مشہوری سی جناب، سلطان راہی نی فلم مولا جٹ سی کہ کیڑی سی، تے میں آخیا جی دوستاں کی کہ میں وی گیساں جی۔ میں آخیا چلو جیڑی ہوئی تکی گیسی۔ تے 3 سوں کنی تے 6 بجے فلم ختم ہونی سی، 6 بجے نہیں، 6:30، 7 ہوئی گشنے۔ تے سردیاں نے دیہاڑے سے تے فٹو فٹ سورج لہی گشنا سا، نمائشاں ہوئی گشنیاں سی۔ فلم گئے آں جی راجہ بازار چاندنی چوک اچ سنیما ہونا سا، اتھے گچھی تے جناب او فلم تکی۔ فلم تکی تے باہر نکلے آں تے فیض آباد چلے گئے آں کہ اتھوں کوئی جناب گڈی لبسی کلر نی اگے۔ تے فیض آباد کھلتے آں، کھلتے آں، گڈی کوئی نہ اچھا، تے بڑی دیر بعد اک گڈی آئی تے اس وچ بیٹھے آں۔ اس وچ بیٹھی جس ویلے کلر اچھی تے پہنچے آں جناب گرائیں کول، تے بہت دیر ہوئی گئی راتی۔ میں آخیا تے ہن تے گھر گچھنے نا ٹائم کوئی نہیں۔ تے اک دوستا کی آخیا، یار ہن میں کیا کراں؟ اس آخیا، لا ماڑے نال آ، تے ماڑی بیٹھکا چ سئی رہیا، تے سویر ہوسی چلا گچھے۔ آنا جی میں او اپنے دوستاں نال چلا گیا تے اس نی بیٹھکا چ گچھی سئی گیا۔ جس ویلے سویر ہوئی، چنگی دھپ شپ چڑھی تے او لوک اجے اندر ہی سے تے میں اتھوں باہر نکلیا آیا تے گچھاں گھر گچھی کوئی ناشتہ شاشتہ کراں۔ آنا جس ویلے گھرے کول پہنچے ہاں تے سفیل جی جیڑی گھراں چ ہونی گراں چ، اس نے اپروں ایاں تکیا تے تکیا کہ اک بڑی ساری ڈانگ رکھی تے ابا بیٹھا وا، حقہ رکھیا وا تے حقہ چھکے پیا۔ میں آخیا، اے تے ڈھیکنا پیا مکی، تے اس ڈانگ وی کول رکھی تے بہوں مارسی، تے ہن کراں کے؟ آخنا ابا ماڑا تھوڑا بیمار سا تے نسی بھجی نہیں سا سکنا۔ تے میں جس ویلے تھوڑی دیر تکیا، میں آخیا ہن بھکھ وی لگی تے ہن کیا کراں؟ تے میں آخیا بوہا شوہا نہیں کھڑکایا تے میں ایاں سائیڈ اپر گچھی تے دیوار ترپی تے جیڑی سفیل سی کندھ ترپی تے اندر آ گیا۔ تے دور اک منجی ڈڑی سی بیڑے وچ نا، تے اس اپر گچھی بہی رہیا کہ جتھے ابے نی ڈانگ نہ پہنچی سکے۔ ابا چپ تے ایاں گھوری گھوری مکی تکے پیا، بولا کہ جناب حقہ چھکے پیا۔ تے میں وی بہی رہیا اتھے جناب سر سٹی تے۔ ہن ابا تکنا رہیا، تکنا رہیا، ہن اس کی ایسا کہ کسے طریقے نال اے ماڑے کول اچھے، جے میں اٹھی تے گیا تے نسی گیسی۔ تے اے ماڑے کول اچھے تے میں اس کی جناب ٹھیک کراں تے پکڑے تے ماراں۔ جس ویلے اس تکیا کہ میں اٹھنا شٹھنا کوئی نہ، تے آخنا وہ گو اندروں گاں کڈی آن، اندر سی آ تے گاں کڈی آن تے اتھے اچھی باہر دھپے بن۔ آنا مکی جس ویلے اس آخیا نا تے میں آخیا، ابا کیا سمجھنے توں؟ اساں وی جیڑے چتر بندے ہونے انہاں کی جاننے آں، تہاڈا دل ہے کہ میں اندر گچھاں تے تو جناب ڈانگاں نال مکی ماریں تے میں نسی نہ سکاں۔ آنا اتنا میں آخیا تے ابا جناب اٹھیا، ڈانگ چائی تے ماڑے در، تے میں جناب بوہا کھولی تے نسیا۔ تے ہن ابے کولوں ایڈا نسن نہیں ہونا سا تے ادھا گراں جناب او نسنے رہے، اگے اگے میں تے پچھے پچھے ابا۔ اساں جتنے سارے لوک ہیں، اساں کی ابے ماریا ہوسی۔ اچھا، مکی ابے نہیں ماریا کدے وی پوری زندگی چ۔ اساں نا جیڑے والد صاحب سے، او بہوں ہی نرم مزاج سے۔ کچھ گلاں ایسیاں کرنے سے کہ بندے کی شرم دوائی سٹنے سے۔ یا کرو، میں وی اسے طرح فلم تکن گیا آیا۔ تے اساں نا اک ہور فائدہ اے سا کہ جس ویلے سکول گچھنے سیاں تے 11 بجے سوں کنی تے 3 بجے تک اک شو چلنا سا، 2:30، 1 بجے ختم ہوئی گچھنا سا۔ تو جاکت آ رہنے سے گھر کہ جی اے سینمے وچ، اتھے چکلالہ سینما ہونا سا پی ایف نا۔ تے اتھے چکلالے وچ جیڑا نا او چلے گچھنے سے اس سینمے اپر، تے گھر آلے یہ سمجھنے سے سکولوں آیا۔ تے اساں نے جیڑے والد صاحب سے، او انہاں اساں کی ماریا کوئی نہیں، پر انہاں نی بڑی نظر سی، تے او ہر ویلے اے تکنے سننے رہنے سے کہ اے بچہ کیا کرنا پیا، کیڑے نال بہنا، کیڑے نال اٹھنا، کیا کرنا۔ او جناب جاکتاں مکی آخیا جی بڑی زبردست فلم ہے جناب، ندیم تے شبنم نی، تے چل جلیا تے اچھی فلم تکیے۔ میں وی چلا گیا جناب۔ اچھا، اس ویلے باؤ جی جیڑے سے، او چلے گئے سکول اس روز۔ او اکثر سکول گچھنے ہونے سے، گچھی تکنے سے بچہ کیا پڑھائی کرنا پیا، کیا نہیں کرنا۔ افسر ٹائپ آدمی سے، محکمہ زراعت نے، تے پڑھے لکھے سے۔ تے او جس ویلے اتھے گئے تے انہاں تکیا جناب کلاس وچ صرف ترے چار بندے بیٹھے، باقی سارے جناب پھٹا کھائی گئے۔ انہاں ایک جاگتا کولوں بھلائی تلائی تے پچھی کیتا جی کدھر آ بشارت، کدھر آ تے بندے کدھر گئے؟ انہاں آخیا جی او تے فلم تکن گیا فلانی جی، کیڑی جئی ہیپی ہے۔ ہن جس ویلے جناب دوستاں نال خوشی خوشی میں اچھنا پیاں تے اگے کہہ تکاں کہ چوکے چ نا والد صاحب کھلتے۔ او ہو، اچھا جی بیٹا جی، بیٹا جی کیا حال آ؟ سب خیر مہری، ٹھیک ٹھاک ہو، خوش ہو؟ فلم تکن گئے سی او، بڑی زبردست فلم ہی یارا۔ کس نی فلم سی یہ، کون سا ڈائریکٹر، یہ وہ۔ ہن اتنی شرم جناب، سر تھلے سٹیا کہ یا اللہ، اس دو چنڈاں ماری گھنو تے فارغ کرو تے ایک ہے تساں جناب۔ اور اس نے سو بعد پھر سموسے شموسے یہ وہ سارے کھلائے نے، پھر گھر گچھی تے والدہ کی دسیا نے۔ اچھا، والدہ جیڑی سی، اس اساں کی ایک دو واری ماریا، مطلب، او جتیاں نال یا اس طرح کری تے ماریا بہت، جس ویلے نکے سے۔ گل اے ہن جیڑی اساں تساں نال بانے پئے آں، اس وچ اے آ کہ اج کل نا جیڑا دور آ گیا نا، تساں اپنے بچے کی چنڈ نہیں ماری سکنے ہو۔ یعنی کہ اس دور وچ نہ صرف والدین، بلکہ تساں باہر کوئی مستی کرنے سے، کچھ کرنے سے، تے جیڑے محلے نے ہونے سے، ویسے اک تے تساں نے سکے رشتہ دار ہیں نا، مامے چاچے، او وی مارنے سے اس غلطی پر کہ دوبارہ نہ کریاں، تے جیڑے محلے نے بزرگ ہونے سے، او وی مارنے سے۔ تے جس ویلے گچھی شکایت کرو کہ فلانے باوے میکی ماریا، تو اس باوے کی گچھی تے آخنے سے ہور مارے یار نا اس کی، اس کی آئے مستی کیتی۔ لیکن ہن وقت بدلی گیا، اس وچ تھوڑیاں جیاں چیزاں ہوئی گیاں۔ اساں جیڑے سیاں، جیڑی اساں نی نسل سی نا، وہ بلیسنگ سمجھنی سی۔ ماں پیو نی مار جیڑی سمجھنے سے کہ جس بندے ماں پیو نی مار کھائی کیدی، استاد نی مار کھائی کیدی، وہ زندگی چ باقی سب ماراں سو بچی گئے سی۔ اساں نے وہ پیر ہونے سے، اساں نے وہ بزرگ ہونے سے، اساں کی کسے ہور مزار اپر کسے ہور پیرا کول گچھنے نی ضرورت نہیں سی۔ جس ویلے ایک بندے نے دادی دادا ماں پیو زندہ ہے، وہ کیاں گچھے کسے ہور کول جی ماڑے تے دعا کرو تے کچھ کرو۔ اور وہ جیڑی مار ہونی سی، وہ اساں نی بہتری واسطے ہونی سی، مطلب وہ کوئی خوشی واسطے تے اساں کی مارنے نہیں سے۔ لیکن ہن وقت ایک ایسا بدلیا اور ایسا جناب وقت آ گیا کہ بچے کی مارنا بہت بڑا مسئلہ بنی گیا۔ ایک دوست ماڑا انگلینڈ وچ ہونا تو وہ آخنا ماڑا پتر بہوں بگڑی گیا۔ تو سدھا نہ ہوئے، آوارہ لوکاں نال پھرے، آوارہ جگہاں پر گچھے، یہ وہ۔ ایک روز راتی دیری نال آیا تو میں اس کی دھپے چھکے کافی کہ توں اے سدھا ہوئی گیا، نہیں تو میں تکی چھوڑنا نہ، جانوں ماری سٹسیں۔ اس پولیس بلائی کیدی۔ پولیس آئی، انہاں جی میکی پکڑیا، گھنی گئے تھانے وچ۔ اتھے میں دو ترے روز رہیا آں، جے کچھ سلسلہ ہویا، بڑیاں مشکلاں نال معافیاں تلافیاں کری، تے جس ویلے پترا ماڑے آخیا کہ ہن چھوڑ دیو اس، تے پھر میں باہر آیا۔ تے میکی بڑا روہ چڑھیا کہ یار، اس ماڑے نال کیا کیتا؟ میں اس کی سدھا کرن لگا پیا ساں تے میکی سدھا کرن لگی پیا۔ آخنا جی، میں نا اس بچے نا بڑا شکریہ ادا کیتا، یارا، تو میکی تھانے سوں چھڑائی آندا، تو بڑا چنگا بچہ ہے، یہ وہ۔ لاڈ مراد اسے نال کرنا رہیا۔ تے اس کی آخیا، آ پاکستان جلیا، ذرا پھری ٹری آساں، موج میلہ کرساں، تکی گراں دساں، تکی کس دساں، تکی کھیت باڑی دساں، سارا۔ ہے، وہ تیار ہوئی گیا۔ جس ویلے وہ تیار ہوئی گیا تے اتھے اس ویلے اے چکلالا ایئرپورٹ ہے جیڑا، اتھے جہاز لیڑے ہونے سے، دوآ ایئرپورٹ نویں آلا نہیں سا۔ آخنا جس ویلے اتھے لتھے آں تے جوں ہی امیگریشن کرائی تے باہر آئے آں نا، تے میں جتی لائی کیدی تے شروع ہوئی گیا۔ ادھر نسا، ادھر نسا، میں ماراں۔ اور لوک اچھن جی کہہ آ، کہہ آ؟ میں ہاں ماڑا پتر آ۔ تے لوک پچھے ہٹی گئے، اچھن یار پیو پترا نا مسئلہ، بھئی اساں نا مسئلہ نہیں۔ اے بھی گل تھوڑی جی پرانی ہے۔ اج کل نا دور ہووے تے اے بھی قابل اعتراض ہوئی گئی خیر گل۔ بہرحال آخنے نا مطلب اے ہے جی کہ اساں نے جڑے والدین ہونے، او اساں کی سمجھانے واسطے، اساں کسے گلے پر او اے کم کرنے آں۔ اور اج جڑی اساں تساں کی خوشی نال گل دسنے آں، ہسنے ہسنے دسنے آں کہ اساں جڑی انہاں نی مار ہونی سی، اساں واسطے او ایک عبادت نا درجہ ہونی سی۔ تے جس ویلے تساں ہن بچے کئی چھوٹے جڑے او آخنے، آج پاپا نے میری بےعزتی کر دی، آج ماما نے میری بےعزتی کر دی۔ ماں اور پیو پترا نی بےعزتی نہیں کرنے۔ ماں پیو جے کچھ آخنے اس نی بہتری واسطے آخنے۔ تے سوچ پتہ نہیں انہاں چ کتھوں آ گئی تے کس طرح آ گئی۔ تے شاید ایہہ ہے معاشرے نا جڑا آ او بگاڑ پیدا ہونے نی وجہ ہی کہ اساں لوک اولاداں سوں ڈرن لگی پے آں۔ اور اولاد جیڑی ہے اس نی پولیس تک رسائی وی ہے اور اس کی سارا کچھ، اور کوئی اچھی تے آخسن جی ماڑے پیو میکی حبس بے جا وچ رکھیا ہوا اور سارا کچھ کیتا ہوا۔ ایسے ایسا وی میں سین تکیا، ایک جاکت سا اساں نے نالا نا، تے او کیپٹن بنی گیا، آرمی وچ بڑا افسر بنی گیا۔ تو اس نا رشتہ طے ہویا سا چاچے نی دھی نال۔ تو اس ایک روز اچھی تے اپنی ماؤ نے کنے چ آخیا کہ میں ہن افسر ہوئی گیا، اس طرح، اس طرح، تے گرائیں نی کڑی ہے، تے میں شہر کرساں رشتہ۔ اس نی والدہ جس ویلے ڈرنے ڈرنے اس نے پیو کی دسیا تے او والد صاحب آئے، اچھی اس کی پکڑیا نے، بیڑے وچ ایک توت سا، اس توتا نال اس کی بنھیا نے۔ تے سائیکلاں نی ٹیوب ہونی، جڑے لوگ گراں چ رہے کچھ، او سائیکلاں نی ٹیوب ہونی ربڑے نی، تے اسے نال اس کی ماری، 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 تے دس بیاہ کرسے کہ نہ کرسے۔ او صاحب، ابا جی ماڑے پیو دادے نی توبہ۔ میں تو کپتان ہوسے تے فوج وچ ہوسے نا، ماڑا تے تو پتر ہے نا۔ میں وی صوبیدار ریٹائر ہاں تے میں چھوڑنا تے نہ۔ اور آخر پھر اس چاچے نی دھی نال اس نا بیاہ ہویا۔ اساں نہ آخنے کہ مار کٹائی ساری چنگی ہے، چلو بچیاں نی مرضی پچھو، سارا کچھ پچھو، لیکن ہن اگر تساں تکو کہ اے ساریاں چیزاں نہیں ہونیاں تے معاشرے چ بگاڑ وی تے تھیا نا۔ تے اپنے اپنے کمنٹس دیا ہے کہ مار ہونی چاہینی یا نہیں ہونی چاہینی، تے ہونی وی چاہینی، تے کتنی ہونی چاہینی۔ مطلب مار کٹائی تے نہیں ہونی چاہینی، لیکن بچے نی ڈانٹ ڈپٹ تے ہونی چاہینی نا۔ میں اپنے بچیاں کی نہ مارنا، لیکن جیڑا ماڑا بڑا بچہ ہے، اس کی میں بہوں ماریا۔ ایک روز میں اس کی آخیا، یارا، میں ہن تو کی نہ مارنا، ہن بس ہوئی گئی، تو اتنا بڑا ہوئی گیا یارا، ہن مارنے ہو شرم اچھنی۔ تو بڑا خوش ہوا۔ او تھوڑی دیری بعد کوئی اخبار نا پرانا ٹوٹا پیا سا، تو اس نے میں تکیا کہ اتھے لکھیا، جیڑی اپنی اولاد نے مارنے آلی سوٹی ہے، اے نبی پاک نے اتھے لکھیا سا، اس کی کدے وی نہ تروڑیا ہے۔ یعنی کہ سوٹی کھڑکانے رہو۔ میں اس کی بلایا، میں آخیا، ذیشان پتر، راجہ ذیشان صاحب، او ماڑیاں گلاں واپس ہوئی گئیاں۔ ٹھیک ہے، تساں مستی کرنے ہو، تے اے تک اے لکھیا وا، تے اے جیڑی سوٹی ہے، اے تو کی بجنی رہسی جتنی دیر تک تو بھاویں چٹی داڑھی ہوئی گچھئی، جے کچھ ہوئی گچھئی، تے میں تے ہن نہ چھوڑنا تو کی۔ تے او وی ہسن لگی پیا۔ تے دسیا اے جناب اس ویڈیو نے بارے وچ، تے بہت بہت مہربانی جناب، چینل تکنے رہے، بہت بری حالت ہی، ہن لوکاں ویڈیو تکنیاں ہی چھوڑ دتیاں جناب، تے میں صرف پٹھواری واسطے تے تھوڑی جی دیر ہور تکساں نہیں تے میں وی پھر چھوڑ دیساں تے سائنسی ویڈیو کریا کرساں، جیمز ویب جناب تے فلانا فلانا تے یہ وہ تے نویں دنیا تلاش کرنی تے اس طرح اس طرح دیاں ویڈیو۔ تے بہت بڑی مہربانی، بہت شکریہ، اللہ حافظ۔